سب کم کم سبسکرائب کيو اني کم کم وو جن پياري بٽن کي هڻو جن پياري بٽن کي هڻو آل آل بٽن کي هڻو جميل احمد يوان ڏسي رهيا آهيو جميل شهر يوٽيوب چينل اج دوستو جيڪو آهي سو مان توهان کي ٻڌايان ٿو ته انڊيا وارن جيڪا اسان جي پياري ملڪ جي گستاخي ڪئي آهي اها دوستو هي مان توهان کي ڏيکاري رهيو آهيان ته کچھ اگ ایکڑو اگ سال مون ایک ویڈیو ڈٹھی ہوئی ان میں پاکستان جو ایکڑو یوٹیوبر بدھائے رہے ہو تو یہ کہو ہے ان انڈیا وارن دوستو ہی دے بیسٹ ٹوائلٹ پیپر ان دی ورلڈ تے اساں دے پیارے ملک دا جھنڈا اچی رہیا ہن یہ جو ہے پورا حرام پائی ہے ان جی انڈیا وارن ٹیکنیکل گروجی جی دوستو ان تے جو ہے سو ان پاکستانن پن ان کے جواب دینو ہو یہ تمام غلط ان کہو ہے جو آئے سو گروجی ٹیکنیکل گروجی جو آئے سو ان ہی کم کیا ہے یہ تمام غلط کیا ہے دوستو ہاں جو آئے سو ٹیکنیکل گروجی جواب میں پاکستان کے مانو نے پڑھ لکھو ہے ٹیکنیکل حرام زیادہ تو جی دوستو اصا جی ٹیکنیکل حرام زیادہ لکھوں تھا تو ان بلے جو ووت ہے وہ اچھی وجے تو دوستو ہی جو آئے سو مطلب اصاج ملک کے خلاف تمام گھنوں ود گھٹ غلط ہلی رہو ہے ان جا یہ کم آن ایک سال اگم تقریباً ان جی ویڈیو آئی ہوئی جو بدائے رہو تو پاکستان جو جھنڈو ہی اچھی وجے تو دوستو یہ تمام گھنی غلط گال ہے پاکستان جو اصاج پیارو ملک ہے دوستو یہ ان کے جو ہے ان تمام غلط کیا ہے اساں کے ان لانت وجھن اساں جو فرض ہے چھو تو دوستو اساں پانچ ملک میں رہوں تھا دوستو اگر ویڈیو پسند آیا ہے تو چینل کے سبسکرائب کرو گھنٹی کے بٹن کے ہڑو اللہ حافظ